آ جہد ءِ بابت ءَ لہتے چیز ما جیڑتا، ما آیاں کسے جستانی حساب ءَ کمانچر بلوچ ءِ دیما ایر کنیں۔ منی ہیال ءَ بندات کنیں۔ چونکہ گوشنت کہ عکس قصہ دارا۔ ادا 600 فریم لگتا، 600 قصہ ادا ہستے۔ اے ساعت ءَ سہب ءِ 9 ءَ کہ ما بندات کتگا، نوں شپ ءِ 9 ایں، ما اے قصہ آنی کش ءُ گور ءَ گوزان ایں، اے قصہ آں سیل کنان ایں۔ اے اگاں اے واقعی قصہ ایں، گڑا اے قصہ آنی نبشتہ کار ہما عکسکار ایں کہ وتی کیمرہ ءِ چماں ایشاں بند کنت۔ تو مئے کرا مروچی واجہ ناکو کمانچر ساڑی انت کہ اے یک انچیں عکسکارے، بزاں قصہ کارے۔ ایشی ءَ چہ اولی جست کہ ما کنیں، آ ایشی کہ تو وتی عکسکاری کدی بندات کتگ؟ دروت ءُ دراہ بات ئے سنگتاں، ما شمئے سک باز منت وار آں۔ درستاں چہ پیسر شمئے منت گری کہ شما دیر ءُ دراج ءَ چہ اتکگ ئے، پدا مئے ایگزیبیشن ءَ بہر کرتا، مارا وشنام کرتا ءُ شریں رنگے ءَ مطلب ایگزیبیشن کامیاب کرتا۔ ءُ انچو کہ سراج بلوچ ءَ جست کرتا کہ کجام وہد ءَ تو مطلب عکسکاری بندات کرتا؟ عکسکاری ما کسان بیتگاں وہد ءَ من شوق بیتا، 2008 ءَ چہ ما کہ شروع کتا، من شوق بیتا کسانی موبائل ءَ چہ۔ تو 2008 ءَ چہ بگر تاکہ 2023 ءَ تنی وہدے تک اے عکسکاری کنٹینیو ءُ ہمے رنگ ءَ دیما روان۔ تو اے عکسکاری ءِ توکا بازیں چیزے ریکارڈ کتا۔ اے ریکارڈ کتگین ءِ توکا مطلب گیشتریں چیز منی بلوچستان ءَ۔ تئی گیشتریں چیز چونا بلوچستانی نا، او انچو وہدے کہ تو عکسکاری کنگا ئے، گڑا تئی کتنک ءَ یا کہ تئی عکسکاری گرنچ ءَ چونیں چونیں عکس در کئیت؟ چونا ایش کہ یک عکسکاری ءَ بازیں رنگاں سرا کار کنت۔ تو بازیں رنگاں توکا مطلب ایش کہ گونڈواں بگر تاکہ ورناں بگر تاکہ کماشاں بگر۔ کجام چیزے ہما عکسکار ءَ مطلب دوست بی، عکسکار وتی چیز ءَ چونا وت پجہ کاری آئی را کجام چیزے بہ بی۔ آ درچک دار بباں، آ گونڈو بباں، آ دگہ کہ استیں ہما موسم ءِ حساباں چونکہ برفباری ءِ کوئٹہ ءِ لہتیں انچیں عکس آں کہ ما گپتگاں، مطلب اے وڑیں چیز بباں، تاکہ کوہ سلیمان ءِ لہتیں انچیں ندارہ کتگاں کہ ما مطلب بزیں کوہاں سرا بیتگیں، جہلا جمبر بیتگاں، کوہ انچو مطلب سبز بیتگاں۔ تو اے وڑیں چیز یک عکسکاری ءَ وتی کشاں۔ اے وڑیں چیز یک عکسکاری ءَ وتی کشاں تو عکسکار آئی ءَ کیپچر کنت، ریکارڈ کنت۔ مطلب چی یک چیزے، اشپانے یا کہ ہمے ناصر ڈگار شما عکس ءَ اشکتا، اودا روئے، ہمے سیپادا کہ استاں، یا کہ پرنس صاحب ہوپ۔ تو ادا اگر 100 عکسکار بروت، سدیں عکسکار ایشی ءَ وتی رنگ ءَ چاری، وتی رنگ ءَ کیپچر کنت۔ مطلب منی وتی تبے، من وتی رنگ ءَ چیز ءَ چاراں۔ من کہ آئی ءَ کیپچر کناں، آ چچو شر ایں، چچو ہراب ایں، آ حد ءَ مطلب چی کہ منا بس آنا دوست بیت۔ دگہ عکسکاری ہمے چیز ءَ گیتی، آ بلکہ شرتر گیتی، آ وتی طبیعت ءِ حساب ءَ گیتی۔ نوں مطلب چی کہ من کہ 2008 ءَ بگر تاکہ 2023 ءَ سک باز رنگاں سرا کار کتا۔ سک باز رنگاں سرا اے واسطہ کار کتا کہ بلوچستان ءِ گیشتریں جاگہ سرا کار کتا۔ اے تر ءُ تابانی توکا سک باز چیز ما دیستا آ ریکارڈ کتا۔ تو اے ریکارڈ کتگیں عکس مرچی کہ ایگزیبیشن ہستیں، اے تقریباً 500 فریمز آں۔ 500 فریمز آنی توکا تو ہمے بزاں کہ 500 قصے آں شن توکا مان۔ شما درست وت شی چارگا ئے۔ چوش کہ ما گندگیں، یقیناً ادا بازیں سنگتے ہمدا یا کہ کماشاں واجہاں آیاں اوں سما کتا کہ تئی عکسانی توکا گیشتر ایموشنز گندگ ءَ کئیت۔ بلے کدی چوش بیتگ کہ عکس کشگ ءِ وہد ءَ تو سک باز ایموشنل بہ بئے یا کہ تئی دل ضعیف بیتگ؟ جی ہو، اے عکسکاری ءِ ہمے سفر ءَ تقریباً جاگی آ ڈسٹرکٹ کہ ڈیرہ بگٹی توکا ایں، پیرکوہ ءَ چات ءِ آپ نیست ایں۔ اے ہمے چمگانی آپ ءَ واٹر پارک سک باز دیر تک اودا اور نہ بیتا۔ اور نہ بیگ ءِ وجہ چہ اے چمگ اوشتگاں۔ چمگ کہ اوشتگاں تقریباً 2 ماہ تک اشاں گڑا اچ گزارہ کتا، ہمے کنڈانی آپ وارتگاں، ہمے کنڈانی آپ کچکاں ہوا، پسیاں ہوا، مردم ورگا اتاں۔ مردماں بغیر جنیناں تاکہ مردیناں اے آپ ورگا چہ بیمار بیتا۔ یکے وہ آپ نیست ایں، دومی ایشاں کہ کچرانی آپ کو وارتاں، یہ بیمار بیتاں۔ تو ہر روچ مطلب حال آت کہ دو مردم مرتا، خدا بندے توکا، سئے مردم مرتا، چار مردم مرتا۔ تو یہ حال کہ مارا کہ پورا مئے دلا ہم مرتے کہ ما مطلب خدا بندے چیزیں ریکارڈ کرنا۔ ما دل کراچی دراتکیں تانکہ مطلب ما شپا دراتکیں روچ ٹی وی ہمودا دومی روچ سر بیتیں ما۔ ما کہ پیرکوہ انٹر بیتیں، گاڑی توکا اے سنگتانی ہمراہ تھے۔ پیرکوہ کہ ما انٹر بیتیں، مردمانی لائن لگتگا۔ اشانی توکا گونڈو، جنین، کماش، ورنا، اے درستاں بوتل دست آیا۔ اے مئے گاڑی ءَ پرتکاں۔ گاڑی ءَ مئے پرتکاں، ما کہ گاڑی کانچ جار کتاں۔ گڑا اے ہچ لوٹگا نہ اتاں۔ تانا بس یک پیما گوشگا اتاں، کوکارا لگتاں، مارا آپ کو انو۔ مارا آپ لوٹی۔ تانا بس آپ بدیے دگہ ہچ مدیے۔ بے آپیا چہ ادا پورا کٹبلا لگتگا۔ اے مردمانی مطلب بالکل ٹوٹلی سسٹم جند بالکل آؤٹ۔ اے ساعتا 40,000 آبادی مردم مرگ و زندے میانا تو ساعتا شما آپ نہیں۔ بگٹی سنگت مئے ہمراہ اتاں اور کمو پیسرترا ہمے سنگتاں تو دو سے سنگت بگٹی ءَ بالکل ہمدا اتکگا ہم ملاقات، سنگتاں گوں ملاقات ہم کناں۔ دیوان ءَ اتکگا مرچی۔ گڑا ما چارے مردم تو آئی ءَ برتنا آس لوٹنا ہے۔ اے سکیں عجیبیں گپے۔ خیر، ادا چہ گڑا ما دیما روان بیتیں، واجہ اودا سنگتاں کیمپے جتگا۔ مطلب اچھی کیمپے کہ اودا ہمے پیرکوہ ءِ ہر مردمے کئیت وتی مسئلہ کئیت، ہمے سنگتانی کرا بیان۔ اے تانا پیرکوہ ءِ توکا ہفت سنگتاں کہ سوشلی ٹیم ءَ کار کنگا اَنت۔ گونڈوانی شیرا بگر، سائیڈ اشانی ورگاں بگر، 40,000 مردم۔ اے ہچ وڑا رسگا نہ اَنت، ایشانی دستا چہ بالکل کنٹرول ءَ ڈن ایں مسئلہ۔ ہفت نفر ہمے کیمپ ءِ توکا نشتگاں، ہر مردمے کئیت، یکے گوشی منی گونڈو ءِ شیر ہلاس، یکے کئیت گوشی من دو روچ ورگ نہ وارتا، یکے کئیت گوشی کہ منا آپ بدے، مطلب ہر کس وتی مسئلہ آرگا اِنت۔ تو ہمے ٹیم ءَ ما کہ ہمے کیمپ ءِ توکا سر بیت نشتیں، سنگتاں کمراہی ءَ۔ تو ادا کماشی ءَ، کماشی ءَ، کماش نشت ہمدا، سنگتاں ڈڈی جوڑی کو، کماش خاموشی، کماش ہچ نہ گوشی۔ کماش پریشان اِنت، کماش مسئلہ ءَ گپتا۔ 5 10 منٹ ءِ توکا کماش ءَ مئے کرا دست بستا۔ کماش ءَ مئے کرا دست بستا، گوشت ورنا یک گپے منی دلگوش بکنے۔ شما کمو آپ درگیجے، 15 20 منٹ بی منی نماسگے مرتا، آئی جان چوٹی۔ ادا چہ منی پوری روڈی لرزگا لگت۔ کیمرہ منی دستا، من انچو بیتم کہ مطلب ہچ ہاٹی مان نیست کہ من اشی گپاں ریکارڈ بکناں۔ بلے ہمے ٹائم ءَ تانا یک فوٹوے من کشتا کہ آ فوٹوے توکا کماش ءَ دست بستا، ہمے دست بستی فوٹو مرچی ایگزیبیشن ءِ توکا ہست اِنت۔ ہمے عکس ہست اِنت، ہمے عکس بال بیتا، مردماں زرتا، ایشی ءَ ہمینچکیں بلاہیں قصہ یے گوں مطلب بلوچستان ءَ کہ ہچ گپ جنگ نہ بیت ایشی سرا۔ مطلب اے قدر تک یک فوٹوگرافی ءِ مطلب دیم دیما یک چیزے دیگا اِنت، آئی مطلب مئے دست ءَ دگہ ہچ نہ رسی۔ بلے تانا وتی درد ءِ جند ما ریکارڈ کو تو مردماں سر کو، دنیا ءَ پیش دار، وتی مردماں پیش دار کہ یا بھئی اے مسئلہ اِنت۔ تئی مردمے پیرکوہ تنیگے و تن ءِ وجہ چہ آئی ساہ داتا، مرتا، آئی جان چودگ ءِ واسطہ آپ نیست۔ ما تانا ہمے قصہ ءِ جند بس ریکارڈ کو، مطلب گوشگ ءِ مطلب ایش کہ عکسکار وتی چاگرد ءِ ہر چیز ءَ ریکارڈ کن۔ عکسکار وتی زمین ءِ سر ءَ ہر چیز ءَ ریکارڈ کن۔ اگاں ما اودا موجود مہ بیتیں، بگندے کماش ءَ کہ دست بست اے تو نیاتکگ سوشل میڈیا مردم۔ کجام حساب ءَ چیزاں ریکارڈ کن، مردمانی دیما پیش کن بیت، تو آ دگہ گپ۔ اے وہدا ما سک ایموشنل بیتگاں، ما سک مطلب ہمے وجہ ءَ چہ تقریباً دو سے روچ تک چمن باب اے وڑیں چیزے ما دیم پہ دیم گندگاں، مردم دیم پہ دیم منی مرگ ءَ آیاں۔ چوش کہ ایموشنز آنی حوالہ ءَ یک جست ءَ من زاناں کہ یک ازمکار ءَ بیتے آ چیزاں انچو ہمے وڑا باریکی ءَ یا نزیکی ءَ چاری کہ آ چیزاں ہما وڑا سما کن، ہما وڑا پیش دارگ ءِ جہد ءَ کن۔ و تو ہمے ٹائم ءَ کہ عکس پیش داشتا بگندے بازینے ہمے وڑا آئی ءَ سما کنگ ءَ انت۔ تئی دگہ یک جستے اور آرانی وہدا ہم چوش کہ تو کمکارانی ہمراہ بوتگ ئے۔ اے وہدا چہ وڑیں جاوراں چہ تو گوستگ ئے؟ و کجام کجام ہند و دمگ بیتگاں کہ تو اودا شتگ ئے اور آرانی وہدا؟ جی ہو، تقریباً چیزے ماہ پیسر ہمے طوفان کہ اتکگا، ایشی ءَ بلوچستان ءِ بازیں جاگہ ءَ طوفان ءَ گپتاں۔ تو مطلب تہنا من نہ، بلکہ ٹوٹلی بلوچستان ءِ بلوچ ایشی ءِ واستہ مطلب ہر کسی دست ءَ چیزے بیتگ۔ تو آیاں وتی قد ءَ مطلب وتی کنٹریبیوشن داتگ بیتگ، یا کہ وتی ٹائم داتا، یا کہ راشن داتا، یا کہ دگہ چیزے داتا۔ تو ایشی ءِ واستہ منی ہیالاں دا اے دیوان ءِ توکا مئے ہرچی کہ بلوچ نشتگاں کراچی ءَ، تو اے درستانی کمک، آ ٹیم ءِ ٹائم و وتی کنٹریبیوشن و محنت، سجی چیز مطلب گون بیتگاں۔ مطلب ہر روچ ہمے سیلاب ءِ گرگ ءِ واستہ دو ٹرک ءَ راشن کاتے، سئے ٹرک ءَ وت ادا لوڈ کن، وت پارسل کن، وت اودا لائن۔ تو من ہم ہمے توک ءَ گون بیتگاں گوں۔ منا چہ ابید بلوچستان ءِ آدگہ ارزکار ہم ہمے وہد ءَ گون بیتگاں، انچو کہ واجہ شہزاد محمد علی نشتہ۔ آئی ءَ وتی کنٹریبیوشن داتگ ءَ شریں رنگے ءَ شریں وڑے ءَ مطلب ہمے آرام ءَ چہ جاگہ رستگ ءَ بلوچستان ءِ دگہ لہتے ارزکار ہم بیتگ ءَ آ ہم شتگ ءَ۔ عبدالسنور بیتگ گوں، بیتگ گوں۔ تو مطلب چی کہ اے وہد ءَ تقریباً منی جند ءَ دو ماہ لگے۔ لسبیلہ ءَ بگر پدا مطلب ما تربت ءَ شتیں، پدا ما خضدار ءَ شتیں، پدا ما کوئٹہ ءَ شتیں، یک پیما ہمے ٹرکانی توکا بیتگیں۔ ادا کہ مطلب ما ہمے جاگہ کہ طوفان اتکا، ہمے جاگہ کہ طوفان ءَ بازیں تباہی کتا، لوگ کپتگاں، ہما جاگہ ءَ خضدار ءَ شتیں، گریشگ، گریشگ گوارس جاگہ نام گوارس ءَ کچائیں لوگ ٹوٹل کپتگاں، مردم ڈنن سرا۔ اے ساعت کہ مطلب ما کہ اودا کہ ہمے چیزاں کہ ریکارڈ کنگا کہ اور بیتا، اور توکا مطلب ما وتی کار کتا۔ اچھا، منی کار عکسکاری ہے نا، ما وتی عکسکاری کتا۔ بیلے ءَ بغیر مطلب ہرچ کجام وڑی بزگی بیتا، اے وہدا کہ ہرچی منی دست ءَ مطلب بیتا، عکسکاری حسابا تو اے چیز ما وتی کتا تک ریکارڈ کتا۔ تو منا ابید ہم بلوچستان ءِ آدگہ فوٹوگرافر مطلب کجام کجام جاگہ شتگاں، تو آودا ہم ایشاں وتی کنٹریبیوشن داتا، وتی کار کتا و شریں رنگے ءَ وتی کار مردماں تک سر کتگاں۔ تو مئے جند ءَ تقریباً دو ماہ ءِ توکا سیلاب ءِ سک باز مطلب عکس کشتگ، ہمے ایگزیبیشن ءِ توکا گون انت۔ ادا لہتے عکس لگتا، اے سیلاب ءِ وہدے گاں، اے سیلاب ءِ وہدے گی۔ اے مطلب سک باز خوشبو سیلاب ءِ وہدے کہ ما اودا کار کتا کشتگاں۔ تو سوشل میڈیا ءِ توکا مطلب آ چیزاں زیادہ یوز کتا، ہمشان گندگا چہ مردماں زیادہ کمک کتا، مردماں زیادہ مارا آدگہ کتا۔ تو ادا بازیں خوبی ہمے سیلاب ءِ ہستی۔ بازیں مردم زرتا۔ تئی ترا چہ یک جستے ایشی کہ اے وڑیں عکسی نمائش چونکہ ادا بئیگا انت، ایشی بابت ءَ تئی مارشت چی انت؟ ایشی کہ است، ما مدام عکس گپتہ، بس انچو سوشل میڈیا ءَ ایر کتگ۔ سوشل میڈیا ءَ ایر کتگ تو آودا مطلب بازیں مردماں انچو ہم زرتگاں وتی کارانی واسطہ نا، یک تو مطلب پروجیکٹ رستہ بیتا، آئی سرا کار کنگ ءِ واسطہ زرتگی، دگہ یکے وتی کتابے ءِ واسطہ زرتا، دگہ یکے دگہ کارے زرتا۔ مطلب چی انچو مردماں زرتگاں، او ما پدا ہچ نہ گوشتہ، ما گوشتہ بلے ما گپ بجنیں، مئے انچی قومی بلکہ آ دلا بیائی چی آ یک فوٹو زرتا، بلے آ منا گوشگا تو پرچا زرتا؟ بلے ہمے فوٹو ءِ پشتا چچکے ٹائم دے بیتا، چچکے تکنیکی دے بیتا، کجا کشگ بیتا، چون کشگ بیتا، آ چیزا ہم مطلب مردم نظام چیز کرا، نظام نا۔ آ چیز اوں چارگی انت۔ تو انچو وہدا رند کہ مطلب ما کہ چی کتا، پدا ما سما کتا کہ مطلب مئے جند و دگہ کار کت نہ کن، دگہ کار اوں نہیں، ما اسٹوڈنٹ تو یقین کہ ما عکس کار ہے نا۔ کار مئے عکس کاری انت۔ دنیا ءَ ولی مطلب اشی کہ شریں کارے، مردم ایشی سرا لاپ ورگا انت، تو مردمانی کار انت۔ بلے مئے کرا اے مپت چیا؟ وہدے کہ ما دگہ کار کت نہ کنیں، کار کنیں، ہمیشی ہمے کار ءِ توکا چہ مارا ہمے کار ءِ سرا چیزے برسی، مئے واسطہ کسانی خرچے در کیت۔ تو منی کرا ہمے بیماریانی مسئلہ ہستا۔ بیماری مسئلہ یک دو مسئلہ پیسرا بوتگ، پدا کہ شوگر ءَ کہ اٹیک کو 2 ماہ، تقریباً 2 ماہ بیتی، تو ادا چہ مزید منی طبیعت بگڑے، گڑا اسپتال ءَ شتا ڈاکٹر کرا، آیاں تو بیا کہ شوگر انچیں مسئلہ کہ ترا مطلب ہر وقت روگ آیگ لوٹی اسپتال ءَ، خرچہ ہم کئیت، مزید وقتی کہ خرچہ کئیت روگ آیگ لوٹی، گڑا منی کرا دگہ آپشن نیست۔ مطلب ما اے نہیں کہ منا مردم علاج نہ کناں۔ منا قیومی مطلب علاج نہ کناں یا کہ قوم و ظاہر ہے منا چگل و نہ دا، نہ ما گوشاں بیمارا منا مطلب علاج نہ کناں۔ قوم و یلا نہ کناں، یکی ایشی کہ قیومی مطلب ظاہر ہے شری وڑی منی سپورٹ کناں، منی علاج کناں۔ بلے من آہانی سرا بوجھ بیگ نہ لوٹاں، وہدے کہ منی جند کرا چیزی بہا کنگ ءِ واسطہ ہست، من پرچا دگرے سرا بوجھ بواں۔ تو ہمدا چہ من وتی عکسانی سلیکشن کو، تو ہمے سلیکشن من فریمز ءِ توکا کو، فریمز ءِ بہا کنگ ءِ من جاری جا۔ شریں وڑے ءَ مردماں آن لائن زرتاں۔ مردماں کہ اے کہ آن لائن زرتاں تو ہمے زر پدا ما کم کم ایر کتاں، کش و کر سنگتانی کمک ہم گون تاں۔ مطلب ایگزیبیشن حساب ءَ یا کہ ما بیمار بیتگاں، بیماری حساب ءَ۔ تو سنگتانی کمک کو ہمے فریم کہ ما بہا کتگاں، اے درست ما یک جاگہ کتگ تو کمو زر ما یک جاگہ کو، اے زراں چہ پدا ما ایگزیبیشن کو۔ ایگزیبیشن ءِ یک پائدہ ایش کہ اودا مردم کاینت، تئی چیزاں چاراں، بیسیکلی مطلب مردم کاینت، مطلب بال زیراں تئی چیزاں چاراں، تو اودا ترا 4 کلدار رسی۔ مطلب 500 چہ گیش فریمز داں انی ما ایگزیبیشن ءَ ایر کتا نا۔ دومی گپ پدا ایش کہ تو یک پروگرام بھی کنگا ئے۔ مطلب سوشل میڈیا ءَ ہمے چنچو مردم صحیح و سرپدے کہ ایگزیبیشن ملیر ءَ بیگا انت۔ اے ایگزیبیشن ءِ توکا فریمز ایر باں، اودا فریمز باز ایر باں۔ اصل مستریں گپ ہمشی مردماں دیما سر بیگا انت کہ ایگزیبیشن ءَ فریمز باز ایر باں۔ و پدا ہم ایگزیبیشن ءَ مردم آتکگاں، شریں وڑیا ایگزیبیشن مطلب کامیاب کتا۔ شما سجیں سنگت ہرچی کہ ہست انت، کراچی ءِ توک انت، شریں وڑے مطلب شمئے محنت ءُ شمئے جہد ءَ چہ ایگزیبیشن کامیاب بیتا ءُ شریں رنگے ءَ مردماں فریمز باز اتکا۔ نی ادا چہ مئے واسطہ یک راہے پچ انت۔ اے درائیں آرٹسٹانی واسطہ۔ باندا ما اگاں سئے ءُ چار، پنچ، شش دگہ عکسکار یک جاگہ بہ بیں، پدا ہمے رنگیں مستریں پروگرامے وتی کت کنیں۔ اودا ہرچ عکسکار ءَ وتی تو مطلب ایش کہ عکس لگاں۔ مردم کاینت تو ہرچ عکسکار ءِ رنگ دگہ رنگی انت، چونکہ ہر شاعر ءِ شاعری دگہ رنگی۔ تو ترا کجام عکسکار ءِ کشتگیں عکس دوست باں، آئی ءِ مطلب آئی ءِ تبا ہم کار داری نا۔ تو دیمترا بگندے ما مطلب ہمے رنگ ءَ پلان کنگا ایں کہ ما ہمے رنگ ءَ دگہ ایگزیبیشن بکنیں، ایشی ءَ چہ پد ما تربت ءَ کنیں، پدا کوئٹہ ءَ کنیں۔ او بلوچستان ءِ توکا بازیں یونیورسٹی استاں، کالج استاں، اودا ما ایر کنیں۔ مطلب کہ ادا چہ مئے واسطہ یک راہے پچ انت۔ پیسرا مطلب اے وڑ نہ بوتا۔ تو پمیشکا دلا گوشت کہ ایگزیبیشن بکاں، ہمے رنگ ءَ پدا ایشی کنٹینیو بکاں، چاریں تاں کجا روتے سر۔ من وہدے کہ ایگزیبیشن ءِ نام ءَ گرگ ءَ باں، من یکوئی جیڑاں دماغ ءَ دپ ءَ نئے لبز چوشیں کہ مطلب من آئی ءَ بلوچی ءِ تہ ءَ بہ تریناں۔ استاد عظیم دہکان نشتگ انت بہ ترینیت۔ بلے من یکوئی ہمشی باریگ ءَ جیڑاں حقیقتاً او بیت کہ بگندئے مئے کرا چونکہ اے روایت نی، پمیشکا اے لبز ءَ من انچو مجگ ءَ نندگ ءَ نہ، من نمائش گوشگی نی، من دیم درائی گوشگی نی، بلے ہچ وڑ نندگ ءَ نہ۔ بلے تئی گڈ سرا یک آخری ترا جستے ہستے، بلے آئی ءَ چہ پیسرا من خالی مہلوک ءَ یک چیزے گوشاں، کمانچر ءِ کل اثاثہ اش نیاں۔ کمانچر ءِ پتنکاں منی نزد ءَ، من مطلب انچو کہ ایشی گوما گپ جتا ہے کہ منی ہیال ءَ 6-7 ہزار ءَ چہ برز عکس انچیں کہ قابل تعریفیں عکساں، یعنی کہ آ کہ استیں تو آیاں ایگزیبٹ کت کنے، آ دگہ عکساں بلکہ بارے چونیں نا۔ ادا تانا 500، 600 ایر انت۔ امیت انت کہ دیمترا ہم شریں وڑی ءَ دیما کایاں۔ بہرحال ترا چہ گڈسرا نی چونکہ وہد باز کمے و باز وہد باز گوستہ۔ تو وتی کلوہ بدے راجا، چی کلوہ دئیگ لوٹے؟ راج ءَ قوم ءَ منی کلوہ اش انت کہ مطلب ما وتی ہرچ کارے ءَ دانکہ یک جاگہ مہ بیں، ما وتی ہچ کار ءَ دیم ءَ برت نہ کنیں۔ تو ایشی ءِ واستہ مارا ہوار بیگی ایں، یک جاگہ بیگی ایں، ہمے رنگ ءَ کار کنگی ایں۔ کجام وڑیں پروگرامے بی، ایونٹے بی، ایگزیبیشنے بی یا کجام وڑیں چیزے بیت، انچو کہ ہمے سیلاب بیتگ ءَ ایشی ءَ بلوچ قوم یک جاگہ مہ بوت، کس ءَ ہچ کار نہ کت۔ یک مثالے نا، مئے جند گون بیت ہمے کاراں توکا۔ تو وتی چاگرد ءِ توکا ہر وہد ءَ وتی آرٹسٹاں، وتی مردماں عزت بدے، آہانی ریسپیکٹ ءَ بکن، آہانی ویلیو ءَ بزان، آہانی ویلیو ءَ بزان و آہانی کار ءِ ارزشت ءَ بزان۔ مطلب آئی ءَ گوں سبکیں لبز ءَ مگوش کہ یک فوٹو کشوکے، بلے فوٹو کشوک تئی مکملیں چاگرد ءَ ریکارڈ کنگا انت۔ فوٹو کشوک تئی زندگی ءِ ہر چیز ءَ ریکارڈ کنگا انت۔ باز رندا چہ مردم مطلب چی کہ سک اے چیزا چہ جہل جنا، مئے نیمگا سک باز مردم ہستے نا، اے فوٹو کشوکے یا تو پروگرام ءِ سرا چہ یار، ارے او بیا فوٹو کش، مطلب اے قدر ترا اے وڑا تئی گوما مکناں، اے ویلیو ءَ بزاناں، اے ارزشت ءَ بزاناں تئی۔ اگاں تو وتی باندات ءَ، وتی مطلب چی کہ وتی چاگرد ءَ تو رژنا کنگ لوٹے، وتی باندات ءَ رژنا کنگ لوٹے، ترا وتی آرٹسٹانی، ترا وتی مردمانی شریں رنگے ءَ ہمراہداری کنگی ایں، آہانی ریسپیکٹ کنگی ایں، آہانی ویلیو زانگی ایں۔ دانکہ تو اشانا ویلیو نہ دیئے، تئی چاگرد ءِ توکا ہچ چیز دیمروی کت نہ کنت۔ تہنا عکس کار نہ، بلکہ ہچ چیز تئی چاگرد ءِ توکا دیمروی کت نہ کنت۔ دنیا کجا شتا سر انت؟ تو ما ہم قدمی باید انت کمو دیما بیائیں، چو رندگشاں مہ بیں۔ ما چہ آدگہ قوماں، چہ آدگہ چیاں بسکیں چیزاں۔ منی کلوہ ہمیش انت، بہرحال وتی آرٹسٹانی عزت ءَ بکنے، آہانی قدر ءَ بکنے۔ اور اے فوٹوانی کشگا کہ ہرچی من کشتگ کہ مردمانی مہر من گون بیتگاں، مردمانی دلبڈی من گون بیتگاں، سکین من گون بیتگاں۔ و دگہ ہرچی مردم ہستے کہ مطلب چار فوٹو کشگ ءِ سرا من ضائع داتا۔ تو اے وڑیں مردم در کیت نا، بلے آ ترا اگنور کنگی ایں، آئی ءَ ترا ساہ دئیگی نہ ایں۔ تئی سپورٹ ءَ کت نہ کنت، تئی دل، مطلب چی کہ ترا دلبڈی دات نہ کنت، تئی ہچ رنگیں کمکی کت نہ کنت، کم سے کم دگہ بدیں و ردیں گپے تئی سرا استعمال مہ کنت۔ بہرحال قوم ءَ چہ راج ءَ منی کلوہ ہمیش انت کہ ہمے رنگ ءَ ہمراہداری بکنے، وتی آرٹسٹانی، وتی ازمکارانی، و ہمے رنگ ءَ یک جاگہ بہ بئے، یک جاگہی ءَ چہ بازیں کارے شر بیت کنت، انچو کہ اے ایگزیبیشن ءَ ادا شما درست گون ئے، مطلب اے ایگزیبیشن شما کامیاب کتا، عکس بلے ما کشتگ، بلے ایگزیبیشن شما کامیاب کتا، اے ایگزیبیشن شما ایر کتا، شما یک جاگہی ءَ چہ اے ایگزیبیشن کامیاب۔ بس ما قوم ءِ سلامتی ءَ لوٹیں و شما درست وشنام و وش۔ منت وار ارشاد ناکو کمانچر کہ مئے گوما وتی گپاں درشان کنگ ءَ۔